ما انڈیا کہ شتاں، انڈیا والا بھی یک چینل یت لائیو یا جو ٹیلی کاسٹ کنگے۔ جی، جی۔ آئی ءَ بھی ہمے سوال کو، شما ادا اتکے کہ شمارا چون محسوس بیتا؟ ما آئی ءَ ہمے گوشتے کہ مارا انچو محسوس بیگے کہ ما وتی ملک ءَ ایں۔ چو چائنا اشتگیں، ترکی اشتگیں، ریشیا اشتگیں، جو ایران ءَ انچو بھی شتگیں۔ ایران ویسے بھی ایران انچو، ہاں۔ ما وتی فلم اسٹار ایں، پاکستانی فلم ایں۔ ایروین جی علی گنا ما کار کتا، دگہ محمد رانا، نام بھی منا نے۔ محمد رانا، محمد رانا۔ محمد رانا۔ محمد رانا گنا بھی کار کتگیں وہاں۔ چونائی ما فلم تو کوئی بھی کار کتگیں، فلم ہنگامہ، غریبوں کا بادشاہ، منیلا کے جانباز، خطرناک حسینہ، جو اے فلمانی گونا شیوائیں، جو نیپال ہیرو ءَ اشیں، دگہ کئے نام ہے وتی جاوید شیخ کے گونا غریبوں کا بادشاہ۔ جاوید شیخ، جی، جاوید شیخ کے گونا کار کتا۔ نیلی ایں، ریما ایں۔ ہما سبز چم میں جنکی۔ جی ہو۔ ریما ایں گونا کار کتگیں۔ چو بازیں، معین اختر گونا کار کتگیں فلم عدنان سمیع مسٹر گونا، کے2۔ عدنان سمیع گونا شما یک گانا یہ تو کبھی۔ دیکھو جانے من۔ اچھا۔ بلے گیشتر جو ما کار کتا شازیہ خشک گونا۔ گیشتر۔ شازیہ خشک۔ گیشتر، یعنی کہ شازیہ خشک گونا گیشتر کار کتا۔ بشرا انصاری گونا بھی گیشتر کار کتا۔ چونہ یہ فنکار ہے، ہر ملک کا جو قدر ہے۔ ہاں۔ ہر ملک کا قدر ہے۔ پاکستان علاوہ۔ ہاں، پاکستان۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ما شمئے کستر عاشق رحیم۔ مرچی مئے گونا ہمراہداری کنگا ایں بلوچی ازم ءِ یک سکیں کوہنیں چہرہ ءِ واجہ قادر لاسی صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی، واجہ شمئے منتوار آں باز باز۔ شما زحمت کتا، من یات کے۔ منتوار واجہ، باز باز تئی منتوار۔ واجہ بلوچی میوزک بہ بی، بلوچی ازم ءِ توکا ترا، تئی تقریباً درستیں زندگی ماشاءاللہ ہمے چیز ءِ توکا گوستا۔ انچو کہ ناکو فیضک ءَ چہ رند، اگر ناکو فیضک ءِ آواز منتا، آئی ءَ چہ رند اگر آئی ءِ یک چہرہ ای بوتا ما دیستا تو ما مدام آئی ءِ مطلب ما دریس ءِ توکا ترا دیستا۔ آئی ءِ ایکٹنگ تو کتگاں، آئی چہ علاوہ ملک ءَ، ملک ءَ چہ ڈن شمئے ماشاءاللہ سکیں مزنیں خدمتے پہ بلوچی زبان ءَ، پہ بلوچی میوزک ءَ یا کہ بلوچی ازمکاری ءَ۔ شما مختلف ملکاں شتگے۔ چوشیں یک ملکے مطلب کہ شما اودا شتگے، شما انچو محسوس کتا کہ پورا ما وتی جند ءِ ملک ءِ مردمانی توکا اتکگاں، ما اودا مطلب مچین کنگا آیاں، ازم ءَ وتی پیش دارگا آیاں۔ چوشیں یک ملکے؟ ما انڈیا کہ شتاں، انڈیا والا بھی یک چینل یت لائیو یا جو ٹیلی کاسٹ کنگے۔ جی، جی۔ آئی ءَ بھی ہمے سوال کو، شما ادا اتکے کہ شمارا چون محسوس بیتا؟ ما آئی ءَ ہمے گوشتے کہ مارا انچو محسوس بیگے کہ ما وتی ملک ءَ ایں۔ جو ہمے وڑا مارا محسوس۔ مطلب فرق نیست اے دست آ دست۔ انڈیا نا ہچ فرق نیست، ہچ فرق نیست۔ آئی ءَ چہ علاوہ سر، اودا ہما کہ ازمکارانی شما انڈین ہما ازمکارانی گوما شما کہ کار کتا، ہما وتی وقت ءِ زمانگ ءَ، کجام کجام ازمکارانی گوما تو شما کار کتا؟ انڈیا ءَ۔ انڈیا چونائی ءَ ما، مئے وتی گروپ بیتا، یک گروپ جو قادر لاسی گروپ جو شکل ءَ مشہور۔ جی، ہما بینڈ ہی جو، بیتا۔ جی، مئے وتی گروپ ہی بیتا مکمل۔ ما ہمائی ءَ چیا چہ شتگ اتیں، جو ہمائی حوالہ اتیں۔ نی دگہ بھی چو گروپ باز بیتگاں، در ملک بیتا، سری لنکا بیتا، دگہ ملک شر آئی کشا، انڈیا کشا دگہ یک ملک ہستیں۔ شر نام، نام منی منا یاد نہیں۔ آ ملک بھی ہستا۔ ہرچی انڈیا وتی جندے بھی گروپ ہستا۔ چو ہر یکے وتی وتی پرفارم کتا کہ مئے پرفارم چہ آ باز متاثر بیتگاں۔ شما ہمے وتی بلوچی بلوچی ءَ، پرفارم۔ جی، جی، بلوچی پرفارم ما کتگ ات۔ اچھا۔ آئی چہ علاوہ، انڈیا چہ علاوہ باقی مطلب کجام کجام ملکانی توکا شما شتگے؟ چو چائنا اشتگیں، ترکی اشتگیں، ریشیا اشتگیں، جو ایران ءَ انچو بھی شتگیں۔ ایران ویسے بھی، ایران انچو، ہاں۔ مئے وتی ہلکیں۔ ارے، پاکستان انڈسٹری توکا بھی شما ماشاءاللہ ٹھیک ٹھاک کار کتا۔ مطلب پاکستان انڈسٹری توکا شما کجام کجام، مطلب اداکارانی گوما، فلما۔ ازمکارانی گوما؟ پاکستان جو اداکار، وتی مئے یک گانا بیتا ایوارڈ شو ءَ۔ جی، جی۔ لاہور ءَ۔ جی علی ءِ گونا۔ فلم اسٹار ایں، پاکستانی فلم ایں۔ ایروین جی علی گنا ما کار کتا، دگہ محمد رانا نام بھی منا نے۔ محمد رانا، محمد رانا۔ محمد رانا گنا بھی کار کتگیں ما۔ چونائی ما فلم توکا بھی کار کتگیں، فلم ہنگامہ، غریبوں کا بادشاہ، منیلا کے جانباز، خطرناک حسینہ، جو اے فلمانی گونا شیوائیں، جو نیپال ہیرو آ، اشیں، دگہ کئے نام ہے وتی جاوید شیخ کے گونا غریبوں کا بادشاہ۔ جاوید شیخ، جی، جاوید شیخ کے گونا کار کتا۔ نیلی ایں، ریما ایں۔ ہما سبز چم جنکے۔ جی ہو۔ ریما ایں گونا کار کتگیں۔ چو بازیں، معین اختر گونا کار کتگیں فلم عدنان سمیع مسٹر گونا، K2۔ Adnan سمیع گونا شما یک گانا یہ توکا بھی۔ دیکھو جانے من۔ اچھا، اچھا، جی، دیکھو جانے من۔ عدنان سمیع گونا کار کتگیں، ما کتگیں، اے ملتان پٹی ایں، رحیم یار خان۔ جی، جی۔ یک قلعہ ہستے پرانے، تقریباً 8 کلومیٹر، سمجھ، 8، 10 کلومیٹر دیر ہے۔ اچھا، رحیم یار خان باولپور اچے۔ ہاں، باولپور سٹی اچے۔ باولپور سٹی اچے۔ ہاں۔ آئیے نام ہے قلعہ ڈلاور۔ ہمودا ما شتگیں، اودے یک گانے ما شوٹ کتگیں۔ شی عدنان سمیع گونا۔ اے ٹائم انڈیا نشتگا؟ انا، ساریا، ساریا، انڈیا چہ ساریا۔ ہمیں گانا پدا کو، پدا رندا ہے، جو فلمی پدا کو، فلم چہ رند پدا شو انڈیا ہے۔ اچھا، اچھا۔ فلم چہ رند پدا شو انڈیا ہے، عدنان سمیع۔ سے اے اکا کہ ازمکارانی گوما کار کتا، اشاں چہ درستاں چہ زیادہ دلچسپیں شخصیت، دلچسپیں مردم ترا کئے لگتا؟ منی حالا درو دلچسپ بیتگاں منی واسطہ تقریباً۔ ترا اگہ دوبارہ، اگہ ترا آپشن دیگ بہ بی، اے یادا ازمکاراں اشاں چہ یکے گوما ترا دوبارہ کار کنگ لوٹی تو کئی گونا کنے؟ بلے گیشتر جو ما کار کتا شازیہ خشک ءِ گونا، گیشتر۔ شازیہ خشک ءِ گیشتر، یعنی کہ شازیہ خشک ءِ گونا گیشتر کار کتا۔ بشرا انصاری گونا بھی گیشتر کار کتا۔ بشرا انصاری بھی ماشاءاللہ باز۔ نے بلوچستان سطح تک چہ ناکو فیض تو کہ ما دیستا تو آئی ءِ چہ رند آئی ءِ چہرہ تو بوتگے، آواز آ وتی بوتا، لیکن چہرہ تو بوتگے۔ آئی ءِ چہ علاوہ بلوچستان ءِ کجام مطلب گشندہ ءِ گوما یا ازمکارانی گوما کار کتا زیادہ؟ ما تقریباً استاد ستار بلوچ ءِ گونا، استاد ستار بلوچ۔ نورل ءِ گونا، وتی شاہجان داؤدی ءِ گونا۔ شاہجان انوگیں ٹیم ءِ مطلب شاہجان داؤدی۔ جی، شاہجان داؤدی ءِ گونا۔ شاہجان داؤدی ہمیں گانے بھی، گانا منا یاد نہیں، یاد بھی مشورہ انشاءاللہ، جی، جی۔ گونی گوشن نہیں۔ شری چہ گانے منی ذہن ءَ نیائے گنی۔ نہیں، کم ملکاں تو فرض کا شتے۔ اگر ترا دوبارہ موقع برسی کہ اے مطلب ترکی، رشیا ہیں، ہاں۔ ایران ہیں، انڈیا ہیں، ایشاں چہ یک ملکے مطلب تو سلیکٹ کن کہ ایشاں چہ یک ملکے اگر دوبارہ روگ بی تو کجا ملک روے؟ دوبارہ، ما اگر فکر اگر بکناں، دو ملک باز وشاں۔ چونہ یہ فنکار ہے، ہر ملک کا جو قدر ہے۔ ہاں۔ ہر ملک کا قدر ہے۔ پاکستان علاوہ۔ پاکستان۔ نہ، پاکستان بھی قدر ہے۔ جی، جی۔ چونی کہ پاکستان قدر نہیں، پاکستان جو ہماری کرا کے قدر ہے۔ ہاں۔ جو قدردان استاں۔ جی، جی۔ قدردان استاں۔ انچو کہ شمے وڑی۔ انچو شمے وڑی بچہ شما نی دل تا قدر است شما اتکگے نا۔ جی، جی۔ انچو نے؟ ای پہ مجو پاکستان تو بھی قدر است۔ ای نہیں کہ پاکستان قدر نہیں۔ سر، ای کہ تئی فیلڈ ہے نا، ازم توکا، ازم باز بہراں، لیکن یہ جو تئی فیلڈ ہے، تو جی۔ ایشی مستقبل ہمیں بلوچستان حد تک یا کہ بلوچستان، کراچی بلوچستان حد تک، جی۔ ہمشی مستقبل چون گندگے؟ مستقبل ما فنکارانی باز سک سل گندگوں۔ زانی چیا؟ تو ہمیں گپ ما پیسرا جت کہ پاکستان نہ، علاوہ۔ انی جو ہمشی کہ سک سل بیگیں کہ ما یک چیزی گندگوں، ادا نی بیگیں دکانداری، دکانداری بیگیں، ٹھیکیداری بیگیں۔ انی ساری آ لوگ ورثہ آ اگر مردم لوٹتگاں یا پنجاب گورنمنٹ آ انی بھی زی جو پروگرام بیتا 9 تاریخ آ، جی، جی۔ لاہور آ، لاہور آ پروگرام بیتا۔ انی اودا یک سمجھو سسٹم شروع بیتا ٹھیکیداری۔ ٹھیک، نی فنکارانی تو حوالہ دے گئے، فنکار وتی وتی ہما گروپ بندی کنگے ہیں، وتی ہما جو ہما یہ زر کم دے گی ہیں، نی ہمائے نہ گوشنتی نا۔ جی، جی۔ جو ہما کارندہ والے، ہما جو کار کنگ والے ہیں، آئے نہ گوشنتی۔ سر، ادا کراچی بلوچستان ءِ حد تک منی خیال ءَ تو نوکیں ازمکاراں اشان تو چارگا بھی نہ ئے منی خیال ءَ۔ منا انچو لگگا ءَ ما ادا تو اودا لاہور ءَ تک شتہ۔ نہ، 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 راست ہے، حقیقت ہے۔ ہاں۔ کراچی بلے، کراچی بلوچستان یعنی سک بزگاں آرٹسٹ۔ منی بزگ یکی گرانی، یکی گرانی، یکی یک باتیں گورنمنٹ کمو باز آرٹسٹانی یک سپورٹ بکاں، یک انچیں سسٹمے بکنتے، چیزیں آنی روزگار، چیزیں آنی لاپ در بے۔ جی، بنانا بلے وزارت تو ہستاں سر۔ ما چارکو ایشانی لاپ در نیاگیں بزگاں، او انچے بھی ہستاں، اللہ معاف بکاں، پنڈگے سرے ہیں بزگ۔ جی ہاں۔ انچے بھی ہستاں۔ انچے ہستاں، ایوارڈ وتی روڈانی سرا ایر کتگاں، مئے دیما باز رندا با کنگے۔ جی ہاں، بالکل، بالکل راست، انچی، انچوشیں۔ اچھا، واجہ قادر صاحب، تئی گڑا نوں دیما تئی ارادہ چی ایں؟ دیما منی ارادہ ہمشی، ما ساری ما بلوچی واسطہ ما باز کار کتا۔ جی ہاں۔ انگا بھی ما خیر کار ہے، ما انکاری نہ ہوں۔ بلے ما چارتا کہ مئے بلوچی ءِ کجام فنکارے ءِ انگا تک ادا جو اہمیت ہستیں۔ اہمیت سمجھو گوشگ ءِ مطلب انی اگر عطا اللہ عیسیٰ خیلوی 10 لکھ روپیہ گرگ ءَ، مئے بلوچی ءِ کجام فنکار 10 لکھ روپیہ گرگ ءَ؟ جی نا۔ نیستیں؟ نیستیں۔ نی ما وت یک گام جنگ ءَ اوں اردو پڑے تک توکا، اردو پڑے توکا۔ نی ما ہمشی سنگنگ ما شروع کتا، یک گانے ما نی گشتا ریکارڈ کتا۔ جی۔ یعنی دومی گانا بھی ما ہمشی ریکارڈ کنا۔ پدا ما وتی یک جو چینل بھی اڈ کتا یوٹیوب پہ۔ جی، جی۔ مگو ساری ما افتتاح کنا کہ ہما وتی چینل ءَ چے آ دوئیں گانے آنے۔ ماشاءاللہ، انشاءاللہ تئی گانا کائیں، ما بھی گوش داریں۔ آئی چی علاوہ سر، مطلب، ادب ءِ توکا، شعر شاعری ءِ توکا کدی تو قسمت آزمائینتا یا لکھتا چیزے کدی؟ نہ، ما چونا ایکر لکھتا نہ، بلے سوشل ویسے منی شروع چہ شوق ہے۔ انی فنکارانی واسطہ بھی یک کم سے کم یک سوشل جو سسٹم ہے، ایکٹیویٹ بکننتی۔ اچھا۔ اڈے بکنا۔ فنکارانی سک موشاں باز فنکار بزگاں۔ یا بلوچستان گورنمنٹ بھی گوش بداری، سندھ گورنمنٹ بھی گوش بداری، پنجاب گورنمنٹ بھی گوش بداری، سرحد گورنمنٹ بھی گوش بداری، پورا پاکستان گورنمنٹ، صدر پاکستان بھی گوش بداری، وزیر اعظم بھی گوش بداری، تاکہ فنکارانی واسطہ چیزے بکنے۔ جی ہاں۔ فنکارانی واسطہ ما دست بندی کنا، ما اپیل کنا، فنکارانی واسطہ چیزے بکننتے اور ہچ نہ کنگے ہیں۔ فنکارانی واسطہ صرف ہما لولی پاپ دے گئے، ٹوپی ڈرامہ بہ گئے۔ جی ہاں۔ حالانکہ منا اکا بھی معلوم ہے فنکارانی واسطہ پلاٹ بھی ملنا، پلاٹ بھی الاٹ بہ ہیں، بازیں چیزیں الاٹ بھی، بلے فنکار تک رست نہ کاں۔ جو ہما فنکار رسی، جو ہما یکی نام یستیں، آئی چیرکانی ملی، اے بھی من زاناں۔ بلے کہ جو غریبی فنکار ہے، آئی بس ہچ اہمیت نیست ہے۔ صحیح، صحیح۔ باز، باز منتوار واجہ تو۔ منتوار واجہ، منتوار شمئے چینل ہے۔ باز، باز منتوار۔ ہاں، اور شمئے دوستانی شما بلائیں جہدے کتا، وشی گپے۔ تو ایش ات واجہ قادر لاسی صاحب کہ شما گوش داشت۔ اللہ ءِ میارے۔